بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی۔ بانیان صف عزا دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حق واسطے، تے گھگھراں آلیو بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا، وآدم بين الماء والطين. صلوات مجلس آخر اچ داخل ہے۔ کوشش کرو چا، ہکا پڑھو چا، پر باجماعت صلوات پڑھو چا۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابو القاسم محمد۔ أضرب بالسيفين هاتين بالرمحين ضربة ولي في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ والد السبطين الحسن والحسين، نعرۂ حیدری۔ یا علی۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها سيدة نساء العالمين۔ شاہ فرمایا، مسلمانو، نہ منگدا میعاد زیادی، بس اتنی مہلت میکوں ݙیوو چا، کر گھناں اکبر دی۔ جیڑھے سمجھ ڳئے ہو، ہے تاں کر سمجھ۔ تھوڑا آواز میاں مائیک دا ݙیویں۔ شاہ فرمایا، مسلمانو، نہ منگدا میعاد زیادی، توݨیں اتنی مہلت میکوں ݙیوو چا، کر گھناں اکبر دی۔ مسلمان آہدن وطن جو چھوڑیندے، پتر دی شادی جو کرݨی ہئی، وت جتھاں آباد تھیویں اتھائیں چا کریں، اتھاں کیوں کریندیں؟ تیݙی مجبوری کیڑھی ہے؟ جیڑھی حسین مجبوری ݙسی ہے، پتھر ہی رو پوون، توں تاں وت وی عزادار ہیں۔ سید آہدا پلو بھیݨ بھرا دا، ہائے ٻدھ وی گھنے، مٹ تانگھ ونڄے دکھیا دی۔ وت ہاں جو مسافر میں ٹر ویساں، ہے اوہڑک جھوک۔ حسین آہدا پلوں بھیݨ بھرا دا، ہایا ٻدھ وی گھنے مٹ تانگھ ونڄے دکھیا دی۔ وت ہاں جو مسافر اتھوں ٹر ویساں، ہے اوڑک جھوک۔ ٹریا ویندے۔ میں ویلے کوں ݙیکھ کے پڑھدا کھڑاں۔ ویر بی بی the وطن کنوں اڄ ملک عراق کنجیاں ݙتیاں۔ جی بسم اللہ۔ سید آہدا پلوں بھیݨ بھرا دا، ہایا ٻدھ وی گھنے مٹ تانگھ ونڄے دکھیا دی۔ وت ہاں جو مسافر اتھوں ٹر ویساں، ہے اوڑک جھوک۔ پورے دن توں سݨݨ لڳے ہو، بڑے حوصلے نال بابا، تہاݙی حسرت نہیں مکݨی۔ مکݨی ہووے ہا تاں کہیں ہک کوں سݨ کے ٹر ڳئے ہووے ہا۔ جی بسم اللہ۔ سید آہدا پلوں بھیݨ بھرا دا، ہایا ٻدھ وی گھنے مٹ تانگھ ونڄے دکھیا دی۔ وت ہاں جو مسافر میں ٹر ویساں، ہے اوڑک جھوک۔ بحیثیت بانی ہر سال حاضری ہوندی ہے۔ تے جے تک ساہ ہن حاضری ہوسی۔ ہݨ میݙے مزاج توں واقف ہو، کم از کم ایں دھرتی کوں کݙاں پرایا نہیں سمجھا۔ اے لائیو چلدی پئی ہے تے دنیا کوں ݙسݨا چاہنداں، میں عون صابر دی ابتدا تھئی وی ایں دھرتی توں ہے۔ کوئی اوپری جاہ نہیں میݙے واسطے۔ میں پہلا محرم توں کربلا پڑھے، پاکستان اچ پہلا محرم ایں دھرتی اچ پڑھے۔ میݙا پہلا اتھاں ہے تے میݙے بزرگاں دا چھیکڑی محرم اتھاں ہے۔ تے میں، اے منبر گواہ ہے، جݙݨ ہی پڑھے، بابے دی جاہ تے پڑھے۔ ذکر دا ثواب شالا انہاں دے روح کوں پہنچے۔ نانے دی قبر تے ٻہہ کے قرآن ٻیٹھا پڑھدا۔ ولید دے سپاہی آ کے آہدن، اکبر دا بابا، تیکوں حاکم وقت دربار وچ ڳیا۔ بڑے تحمل نال، بڑے حوصلے نال چند سطراں پیش کر کے ویݨ اتنے چا پڑھساں جتنے تہاݙے مزاج برداشت کریسی۔ فرمیندن، تساں ول ونڄو، میں عبادت مکا کے آندا پیاں۔ ٹر پئین۔ گھگھراں آلیو، دعا منگی کرو، شالا کہیں دا کوئی ہووے۔ کجھ قدماں توں بعد پچھاں ول کے آہدن، اکبر دا بابا، ولید پیا آہدے، اڄ دربار اچ کلھا۔ تیݙے نال کوئی سڄݨ، کوئی رشتہ دار، کوئی پتر، کوئی بھرا، کوئی بھتریجا نہ ہووے۔ فرمیندن، امام ہو کے وعدہ پیا کرینداں، کلھا آساں۔ عبادت مکا کے گھر آئن۔ جݙاں دربار دو ونڄݨ لڳن، اوں ݙٹھا ہے جیں لحظہ جیڑھی وسدی وی نہیں۔ تے میݙا بابا پڑھدا رہندا ہا، محبت تے ڈھیر ہیس۔ اوں ݙینہہ دی حسین کول وسدی نہیں، جیڑھے ݙینہہ دے حسن دے جنازے چوں تیر کر۔ ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندا ہے۔ نہ نیوے سݨدے تے میں کوشش کریساں، چاہواں ہی نہیں۔ میں اوویں پڑھاں جیویں تساں سݨنا چاہندے ہو۔ دامن نپ کے آہدی ہے، کنوں ویندیں؟ اے ݙاکری دے بڑے ادب دے لفظ ہوندن۔ میں نہ سخت پڑھنا ہے، نہ منت کرݨی ہے، نہ مصائب وچ منت چنڳی لڳدی ہے۔ کنوں ویندیں؟ سیدہ دے دربار۔ وت حسرت بھری نگاہ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، کلھا ویندیں؟ کہیں کوں تاں سمجھ آئی ہوسی۔ ہاں بھیݨ، گھبرا نہیں۔ میں بسم اللہ کراں، میں زمانے دا امام ہاں۔ میں آوݨ والے وقت کوں ڄاݨداں۔ ولید میݙا قاتل نہیں، مدینہ میݙی قتل دی جھا نہیں۔ گھبرا نہیں۔ میݙا ݙاݙا پڑھدا رہندا ہا، چار قدم پچھاں تے ہٹ کے آہدی ہے، سچ ہے، بھاویں ولید تیݙا قاتل نہیں، بھاویں مدینہ تیݙے قتل دی جھا نہیں۔ میں بھیݨ ہاں، اوں دربار اچ کلھا کیویں ونڄݨ ݙیواں؟ میں نال کوئی نیم، تیں میکوں آ کے ݙسا ہا، اماں 4 گھنٹے کھڑی۔ اے ہݨ ہے کیتی وے، ہا کیویں بݨدا جیویں ہݨ ادا کیتا۔ نوکر ہاں، نوکر، نوکر۔ جی بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ میں نال کوئی نیم۔ تیاری دی ہک سطر وی رݨ۔ میں کوشش کریساں میں تیکوں نال رلا کے پڑھاں۔ تیں ݙسا ہا، 4 گھنٹے کھڑی رہی ہاں۔ اتھاں کیویں کلھا ونڄݨ ݙیواں جتھوں میݙی ماء خالی ول آئی ہے۔ ہݨ بھرا دا دامن نپس۔ میں آہدا رہنداں، ہک گھر اچ 100 فرد ہی رہندا ہووے نا، اے فطرت تے میݙی گواہی ݙیواؤ، ماݨ ہکو ہوندے۔ تے وت اے فطرت ہے، کوئی اوکھا ویلا ہووے نا، تے اوں اوکھے دے ویلے دے وچ صرف اوہو ماݨ خوش ودا ہووے، پورا گھر آہدے، اے خوش ہے تاں خیر ہے۔ ماݨ غمگین ہووے تاں پورا گھر غمگین ہوندا ہے۔ اتھاں قسم دی لوڑ نہیں۔ اے منبر اپݨی جھا تے ہک قسم ہے۔ اے حسین دی قبر ہے، سیداں باوضو کھڑاں تے ہتھ رکھ کے پیا آہداں، ہاشمیاں دے ویڑھے دے ماݨ دا ناں ہئی عباس۔ حسین آباد آلیو، 40 ہاشمی جوان ٻئے وی راہندے ہن، پر علی دی دھی کوئی وکھرے ماݨ ہن عباس دے۔ دامن بھرا دا نپی کھڑی ہے، دید عباس دے در تے۔ نوکر، نوکر۔ ایہو منظر ݙٹھا ہے عباس دی زوجہ، فضل دی ماں۔ جلدی دے نال اپݨے حجرے چ آ کے ݙٹھا نے تاں جناب عباس جناب فضل کوں سینے تے سما کے پیار وچ مصروف ہن۔ میں ہر لفظ اونویں پڑھݨا چاہنداں جیویں میݙے بابے ݙاݙے ہوݨاں پڑھدے۔ اوہی ترتیب نال، چلو تیاری شروع کیتی۔ وطن چھوڑݨا کوئی سوکھا نہیں ہوندا۔ میں اوندا وطن توں ٹرݨا پڑھدا پیاں، جیڑھا کائنات دا سردار ہئی تے کہیں ہک وی نہیں آکھا، اڄ رات تاں ٹک پو۔ کوشش کریساں لفظ سجا کے ترتیب دے نال پڑھ ونڄاں۔ پیو پتراں دے پیار اچ حائل نہیں ہوئی، مٹی تے ٻہہ ڳئی، اکھیں وسدیاں پئین، زمین تے لیکے ٻیٹھی مریندی ہے۔ کجھ دیر توں بعد جناب فضل ماء کوں روندا ݙٹھے۔ پیو دی ݙاڑھی چم کے آہدے، بابا، میکوں پیار وت کریں، ہک دفعہ مٹی تے ݙیکھ، میݙی ماء دے وال نہیں کھلے ہوئے۔ تلوار سنبھالی نے، جلدی دے نال اٹھن۔ حسین آباد آلیو، اے سطراں ہن میݙے چاچے ہوݨاں دیاں، انہاں دے حق کی دعا کرے، قبر روشن ہوونے۔ سید نیاز حسین شاہ بیہل آلے، کیا کمال ذاکری۔ تیاری دیاں مکمل عشرہ پڑھدا ہا میݙا چاچا۔ ذاکر مولا دے ٻئے وی سوہݨے سوہݨے ڈھیر ہن، پر تیاری دے وچ سئیاں دی کوئی وکھری عطا ہئی انہاں تے۔ میݙی ذاکری ہک پاسے، انہاں دا ایہو ہک لفظ ہک پاسے۔ پڑھدے رہندے ہن، میں تلوار سنبھالی نے۔ کول آ کے آہدن، فضل دی ماں، میں عباس ہاں۔ میں علی دا علی پتر ہاں۔ میں عالیہ دا ماݨ ہاں۔ میں حسین دی فوج دا جرنیل ہاں۔ میݙا اکبر جیہاں شاگرد ہے۔ میکوں ݙس تاں سہی، روندی جو ہیں تیکوں کئیں روائے؟ میں عباس ہاں، میں وینداں، میں ہݨے بدلہ گھنناں۔ او آیا ہی نہیں جیندے منہ چوں ہائے نہ نکلے۔ چاچا پڑھدا رہندا، جیڑھے ویلے آکھس بدلہ گھنناں، سر دی چادر لہا کے فضل دی ماں قدماں تے سٹ کے آہدی ہے، کئیں دے کول بدلہ گھنسیں جنہاں میکوں روائے، او آپ کھڑے ہن۔ عباس ٻاہر آ، قیامت دا منظر ہے، بھرا ویندا ہے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، اللہ مان۔ نوکر ہاں بابا، نوکر۔ کوشش کر بھائی، میکوں صحیح آواز نہیں لڳدا پیا۔ بھیݨ نہیں ونڄݨ ݙیندی۔ عباس، میں ݙیکھ آئی ہاں، او 40 ہاشمی جواناں وچوں صرف تیݙے دروازے تے دید رکھی کھڑی۔ اٻالے قدم چا کے ٹرے۔ مقدمین پڑھدے رہندے ہن، جݙݨ وی اٻالے قدم چا کے ٹریا، زمین کوں ہلاوا آوے۔ وت ہاشمی جوان سمجھ ونڄن ہا جو خیر کوئی نہیں۔ 40 ہاشمی جوان اپݨے اپݨے دروازاں توں ٻاہر نکلے۔ اے میݙے ݙاݙے دیاں سطراں ہن، شاید جیڑھے ڈھیر بزرگ ہن، انہاں چوں کہیں میݙے ݙاݙے کوں سݨا ہوسی۔ میں تاں اپݨے بزرگاں دی زبانی سݨے وی جݙاں ذکر کریں نا، نیر جاری رہندے ہن، اکھیں وسدیاں رہندیاں ہن۔ میݙا ݙاݙا پڑھدا رہندا ہا، حسین دے عزادارو، ہاشمی جواناں دی طاقت کوں کٹھا کرو نا، ہک عباس بݨدا ہے۔ گھگراں آلیو، وت رو کے پڑھدے ہن، 1000 عباس دی طاقت کوں کٹھا کرو تاں حسین دا رت رووݨ والا سجاد بݨدا ہے۔ میکوں علمین دی قسم ہے، انہاں 40 جواناں چوں سجاد وی شامل ہا۔ کہیں کوں آندا ݙیکھ کے بھرا دا دامن نس چھوڑا۔ جݙاں عباس تے دید پئی اس، دامن چھوڑ کے آہدی اے، ہݨ ٹر ونڄ میݙے فرداں دا ضامن آ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ٹر ونڄ، میݙے پرداں دا ضامن آ ڳئے۔ ہک عباس تیݙے نال ہووے، تیݙی قسم ہے، وت میݙی زمانے تے تک نہیں پوندی۔ سید آہدے لڳا ونڄاں، اتھے ہی ویݨ شروع، 4 یا 5 منٹ دی تمہید۔ لڳا ونڄاں۔ نہ حسین، ہک لحظہ رک ونڄ۔ ہک ڳالھ اوندے نال تاں کرݨ ݙے، جیندے آسرے تے ٹریندی پئی آں۔ عباس میݙے قریب آ۔ عباس قریب ہے، فرمیندن میݙو ݙیکھ، میݙو ݙیکھ۔ توں جھولیاں اچ ذکر سݨݨ لڳیں؟ ݙکھا میکوں کہیں تاریخ اچ، آکھیس میݙو ݙیکھ، میکوں توں ݙکھا کہیں تاریخ اچ جو کݙاں عباس ݙٹھا ہووے۔ نہ بھیݨ دو، نہ حسین دو۔ عباس سر جھکئی کھڑے، نہیں ݙیدھا۔ میݙی سئیݨ حسرت بھری نگاہ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، نہیں ݙیدھا، میݙی قسمت ایہو جہی ہے، میکوں ݙیکھݨ واسطے میݙا بابا ہی سکدا ٹرے۔ میݙو نہ ݙیکھ۔ تساں رووݨ واسطے آئے ہو تے عزادار دی دعا ہوندی ہے، میں مجلس وچ ونڄاں تاں میݙی ہنج آوے۔ اگر ہوندے لفظ ہن ذاکری دے، کوئی پتھر نہیں ہوندے۔ کہیں بندے دی اڄ پورے ݙینہہ دے وچ، میں ہائے نہ آہدا پیا، ہائے آکھݨ ٻہوں سوکھ ہے۔ کہیں دی اکھ دا وضو نہیں ہویا، میں ہݨ انہاں اکھاں کوں دعوت پیا ݙینداں۔ اے لفظ ہے تیکوں قبر اچ یاد آیا، اتھائیں اکھیں وس پوسن۔ میݙی سئیݨ آہدی ہے، میݙو نہ ݙیکھ، میݙے حسین کوں ݙیکھ، پیراں توں گھن کے سر تک ݙیکھ۔ بے داغ ݙیندی پئی آں، بے داغ گھنساں۔ وت پیا آہداں، جیڑھی اکھ دا حالے تک وضو نہیں ہویا، بے داغ ݙیندی پئی آں، بے داغ گھنساں۔ بابا پڑھدا رہندا ہا، عباس اپݨا عمامہ لہا کے سئیݨ دے قدماں تے سٹ کے آہدا ہے، میں بے داغ گھن آساں، توں وعدہ کر جیویں اڄ آکھئی ہر میدان اچ آکھسیں۔ توں ایہو وعدہ چا کر، میں وعدہ کرینداں قیامت تک تیݙے بھرا دا ہک دشمن ہی بچ ونڄے، میں عباس کیوں؟ اے ہݨ بݨی ہے مجلس کربلا۔ نوکر، نوکر، نوکر۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ جیڑھا تیاری تے نہیں روندا، اوندا کوئی حق نہیں بݨدا جو او ضرباں تے رووے۔ جیویں اڄ آکھئی ہر میدان اچ آکھسیں۔ حسین آہدے لڳا ونڄاں۔ حسین، ہک ڳالھ توں ہی سݨ کے ونڄ۔ بھاویں اڄ عباس تیݙے نال ہے، میکوں تسلا کوئی نہیں۔ حسین، تیݙی قسم ہے، میݙا ہاں لاہندا ویندے۔ ونڄ ضرور۔ ہݨ ماݨ جو آ ڳئے نال تاں تیکوں ونڄݨ توں منع نہ کریندی۔ پر میݙی سݨ کے ونڄ۔ حسین آہدے حکم کر۔ میݙی سئیݨ آہدی ہے جے تک نہ آسیں کھڑی رہساں۔ میں مجلس پڑھی کھڑاں، جے تک نہ آسیں میں اتھائیں کھڑی رہساں۔ بہرحال، او تہاݙے ویݨ حالے تک برابر نہیں تھئے۔ کوشش کرینداں متاں تہاݙے ویݨ ہی نال برابر ہو ونڄن۔ حسین آہدے، بھیݨ، میکوں دیر ہو سڳدی ہے، تیکوں کھڑݨ دی ݙا نہیں آندی، میکوں گھنٹے لڳ سڳدن، تھک پوسیں۔ بابا پڑھدا رہندا ہا، بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، جے سچ پچھدیں نا، تیݙا اڄ آلا ٹرݨ ݙسیندا ہے، میݙے کھڑݨ دے موسم آ۔ میں مجلس پڑھی کھڑاں، میݙے کھڑݨ دے موسم آ ڳئے۔ میݙے بھرا آکھے جو مجلس روح نال پڑھیں۔ تے اے حسین دی قبر ہے۔ میں کݙاہاں دو نمبر دی ذاکری نہیں کیتی۔ میں جݙݨ وی جیڑھی جاہ تے وی، تساں تاں ڈھیر سارے ہو، میں چار بنداں چ پڑھاں تاں میں ایویں پڑھداں جیویں میݙی آخری مجلس۔ میݙا اے عقیدہ ہے، وت ذکر نصیباں آلیاں دے نصیب۔ تیݙے ڈھیر رووݨ نال نہیں، نہ میں کݙاں اے تانگھ رکھی ہے جو میݙے اڳوں ڈھیر روسن تاں میݙی واہ واہ ہوسی۔ اتھاں میݙی قبول اوں ویلے ہوسی جݙاں میݙی اپݨی نیت صاف ہوسی۔ تے او ہستیاں ڄاݨدیاں جو میں کتنے خلوص نال پیا پڑھداں۔ بھرا ٹر ڳئے، بھیݨ کھڑ ڳئی۔ تاریخاں پڑھنا، حسین جلدی ٻہوں کیتی۔ میں ڈھیر حصہ اتھاں چھوڑ کے ویݨ پڑھداں، ٻہوں جلدی کیتی۔ پر جتنی وی جلدی کیتی اس، غلط پڑھاں میں 12ویں دا مجرم، دربار اچ ویندے، ڳلاں باتاں کریندے، پچھاں ولدے 3 گھنٹے لڳ ڳئے۔ بھیݨ اوویں کھڑی ہئی۔ ہک ویݨ سݨ چا۔ بی بی آہدی اے، کے بݨی، کیوں سݙوایا نے؟ سید آہدا اے، عالیہ، میں نانے دی امت نال وعدہ کر آیاں، میں مغرب دی نماز مدینے نہیں پڑھنی۔ سید آہدا ہے، میں وطن پیا چھڑیناں۔ آہدی ہے، خیر نال ونڄیں، کلھا پیا ویندیں؟ نہ بھیݨ، بھرا بھراواں دا ماݨ ہوندن، بھراواں کوں گھدی وینداں۔ نانے بابے حسن بھرا دے صحابیاں کوں گھدی وینداں۔ چاچے دے پتراں کوں گھدی وینداں۔ بھݨیجاں کوں گھدی وینداں۔ بھتریجاں کوں گھدی وینداں۔ اگر اجازت ݙیویں، میݙی اکبر بغیر نہیں نبھدی۔ میں اکبر کوں گھدی وینداں۔ ہتھ چا کے آہدی ہے، بھیݨ دی دعا ہئی، ڈھیر سارا قافلہ ہووی، ہک ڳالھ دا جواب ݙے، چھڑے مرد پئے ویندے ہو؟ سید آہدے، تیݙیاں بھرڄائیاں وی نال ہن۔ تیݙی چھوٹی بھیݨ کوں گھدی وینداں، بیوہ اے، ٻیا بے اولاد اے۔ ضلع مظفر ڳڑھ، ضلع جھنگ دا مشترکہ مجمع۔ میݙے آکھݨ دا مقصد، ہر کہیں دا ناں چائس، ہک بیمار دھی دا نس چایا، ہک بھیݨ دا نس چایا۔ بی بی آہدی ہے، حسین، ہر کہیں دی جھا تیݙے قافلے اچ، بھیݨ دی کوئی نہیں۔ سید آہدے، ہر کہیں دی جھا سواریاں چ، تیݙی جھا میݙیاں اکھاں چ۔ پر دین واسطے وطن پیا چھڑیناں۔ اگر تیݙا وارث اجازت نہ ݙیوے، قدم ہی نال نہ گھن ونڄ سڳدا۔ بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدی ہے، 3 گھنٹے نہ آیا، میں کھڑی رہی ہاں۔ ہݨ میݙے نال وعدہ کر، جتنی دیر میں نہ آواں، توں وی کھڑا رہ۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ بی بی آہدی ہے، 3 گھنٹے نہ آیا، میں کھڑی رہی ہاں۔ جتنی دیر میں نہ آواں، حسین توں کھڑا رہ۔ نالے دعا منگدا رہے، میکوں اجازت مل پووے۔ بھیݨ ٹر پئی۔ بھرا کھڑ ڳئے۔ او حسین کول منگݨ آلیو، ایویں نہیں کھڑا، اوندے نال ڳالھیں کھڑا کریندا ہے۔ اکھیں وسدیاں کھڑیاں، آہدا کھڑا ہے، میں تیکوں بچاوݨا ہے، میکوں بھیݨ بچاوݨا ہے۔ شالا میݙی بھیݨ کوں اجازت مل پووے۔ انوں میݙی سیݨ ایݙا پندھ تاں کوئی نہ۔ ساوری حویلی چ پہنچی۔ وارث بستر بیماری تے ستا ہوئے۔ نت سݨدے ہو، جݙاں اجازت منگݨ آئی بیمار آ۔ میں ݙسینداں بیماری کیڑھی آئی۔ رکھ علماء دے سر تے قرآن۔ جݙاں حسین بادشاہ مصطفیٰ ویرݨ دربار ڳئن، جناب عبداللہ سڄے مونڈھے نال، دربار وی نال ڳیا۔ ہݨ اجازت گھنݨ آئی تاں بیمار آ، وجہ کیڑھی آئی؟ میں ڈھیر حصہ چھوڑ ڳیاں۔ بیمار اوں ویلے تھئے جݙاں پچھاں ولے آندے ہن، حسین روندا ودا ہئی۔ کہیں کوں تاں سمجھ آسی، کول آ کے آہدے، نوکراں دے جیندے روندا کیوں ہے؟ سید آہدے، میں وطن چھوڑینداں۔ پچھس کئیں کئیں ونڄݨا ہے؟ حسین ݙسیندا رہے، پتھراں دا نہ ملݨا۔ عبداللہ چپ کر کے سݨدا رہے۔ جݙاں حسین آکھا، اگر تیݙی اجازت ہووے تاں عالیہ وی نال ونڄݨا ہے۔ اوں ویلے کمر تے ہتھ رکھ کے پتراں دو ݙیکھ کے آہدا، آسرا ݙیو، میں ݙاڈھا بیمار ہاں۔ ہݨ میݙی سیݨ اجازت گھنݨ آئی، بستر بیماری تے ستا پئے، مٹی تے ٻہہ ڳئی، اکھیں وسدیاں پئین، زمین تے لیکے ٻیٹھی مریندی ہے۔ اپݨے آپ اچ آہدی ہے، جاڳدا نہیں، اوکوں کھڑائیا۔ متاں میݙا حسین تھک پووے۔ بابا پڑھدا رہندا، خدا دی کنیز آئی۔ اوکوں وی ایندا مٹی تے ٻہݨ پسند نہیں آیا۔ سبب بݨے۔ ایہو منظر جناب عبداللہ دیاں ݙوہیں دھیاں ݙٹھے۔ ایویں آئیاں جیویں جھک دو پاݨی آندے۔ پیو دے سراندوں آ کے ݙاڑھی چم کے آہدیاں، منیندیاں ہیں وݙا امیر ہیں، پر ساݙے نانکے وی گھٹ کوئی نہیں۔ آہدیاں، مٹی تے ݙیکھ، 18 بھراواں دی بھیݨ روندی ٻیٹھی ہے۔ سید آہدے، تسبیح پاک او ملائکاں دی کیوں خاک اتے ٻہہ ڳئی ہے، حیران ہاں میں توں عباس دے جیندے کیوں نیر وہیندی پئی ہے، کیوں ول ول اپݨیاں او دھیاں دیاں توں چوٹیاں چمیندی پئی ہے، میکوں عون محمد۔ نہ منت کیتی ہے نہ کریساں۔ نالے انہاں ݙینہاں دے وچ تیاری پڑھدے ہوئے منت چنڳی وی نہیں لڳدی۔ سید آہدے، مٹی تے کیوں ٻیٹھی ہیں؟ چاچے ڄایا، میݙا بھرا وطن پیا چھڑیندے، میں نال ونڄݨ دی اجازت گھنݨ آئی ہاں۔ عبداللہ امتحاناً آہدن، توں جو ویندی ہیں، میݙیاں دھیاں چھوٹی ہن، میݙے ٻچڑے چھوٹے ہن، عون دی ماں، میں ݙاڈھا بیمار ہاں۔ سر دی چادر لاہ کے قدماں تے رکھ کے آہدی ہے، تیکوں چھوڑ بیمار او نہ میں ویندی، میݙی اصلوں ناہی نیت میندی۔ خاتون قیامت دی، میکوں سب معلوم شریعت، ساکوں وسدا ݙیکھ، ہائے تاں کر چا، کہ چاچے ڄایا تھی امت ڳئی بدنیت۔ میں سنگت بھرا دی چھوڑ نہ سڳدی، میکوں ماں دی یاد۔ اماں آخری ویلے آکھا، بھرا کوں کلھا نہ چھوڑݨے۔ سید آہدے، ونڄݨے تاں بے شک ونڄ۔ بی بی آہدی ہے، ہݨ اجازت نہ میں ݙیندا۔ ایݙے جلدی مہربانی کیویں کیتی ہئی؟ سید آہدے، عون دی ماں، میݙا احسان نہیں، میݙا وعدہ وفا پیا ہوندے۔ سید آہدے، کیڑھا وعدہ جیڑھے حالے وی چپ ٻیٹھے ہو؟ آہدے، عون دی ماں، جݙاں تیݙا تے میݙا عقد ہویا، اڄ وی میکوں یاد ہے، تیݙا بابا میکوں وکھرا گھن ڳیا، میݙے کول پچھا ہس، میݙی دھی دا حق مہر کیا ہے؟ میں پریشان ہو ڳیاں، جیندی ماں جنت دی سردار ہے، میں کیا ݙیواں؟ ہک ہک کئی کئی نیر جاری ہن۔ میݙے ڳل اچ وہیں پا کے آکھا نے، گھبرا نہیں، جاگیراں نہ منگدا، ایہا کجھ منگنا، جݙاں حسین سفر ونڄے، عالیہ کوں نال ونڄݨ ݙیویں۔ کرلاؤ، کرلاؤ، زندگی دا نہیں پتہ۔ سید آہدے، ونڄݨے تاں بے شک ونڄ، منع نہ کریندا، پر ایویں نہ ونڄ، توں جعفر طیار دی نونہہ ہیں۔ اگر سفر ویندی، سفر دا خرچہ میݙا ہووے، کوئی ٻیٹھے ہو دھیاں دے پیکے، میں آہدا رہنداں ساہوراں دے برتن سونے چاندی دے ہوون۔ اے فطرت ہے، غریب دی دھی کوں پیو دا ݙتا ہویا مٹی دا پیالہ ڈھیر عزیز ہوندے۔ سید آہدے، سفر ویندی، سفر دا خرچہ میݙا ہووے، خیمے لاوݨ آلے میݙے ہوون، کہیں شے دی کمی نہ ہووے، کہیں شے دی کمی ہووے، ساہوراں دا گلہ ہوندا ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، چاچے ڄایا، اے ڳالھیں انہاں نال کریندین جنہاں دے پیکے غریب ہوون۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میں غازی دی بھیݨ ہاں۔ میݙی نوکری اچ کمی نہ ہوسی۔ جی بسم اللہ کرو۔ میں علی دی دھی ہاں۔ سید آہدے، میݙا مقصد اے نہیں۔ کوشش کر، میکوں تھوڑا پڑھا۔ میݙا مقصد اے نہیں۔ میں چاہنداں توں جیڑھے ملک ونڄ، اتھاں میݙیاں جاگیراں، کتھائیں مونجھی نہ تھیویں۔ بی بی آہدی ہے، دعویٰ جو کریندیں، ݙس تیݙیاں کتھاں جاگیراں؟ سید آہدے، عراق، یمن ونڄے، میں مالک۔ دیگر ہو ڳئی ہے، جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، مصر ونڄے، میں مالک۔ ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی، فرمیندن، عالیہ قسمت شام گھن ونڄی۔ بی بی آہدی ہے، نویکلی لکھ ݙے، متاں کلھا ونڄݨا پووے۔ او متاں میکوں قبر دی چھاں ملدی۔ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق بݨدا۔ میں اتھائیں وی مکاواں، مجلس ہو ڳئی، راضی رہویں۔ پر تیکوں آکھا ہم جو ہک ویݨ ماتم والا پڑھساں۔ اڳے ایں دھرتی اچ نہیں پڑھا، ہݨ ایݙا سوہݨا ماحول ہے۔ ایں ویلے میݙی توقع کولوں ڈھیر رو ٻیٹھے۔ اجازت مل ڳئی۔ پتراں دو ݙیکھ کے آہدی ہے، لڳے ونڄو، مامے کوں آکھو ہݨ تھک پیا ہوسی۔ اماں کوں اجازت مل ڳئی۔ حسین 40 ہاشمی جوان کوں نال رلائے، بھیݨ کوں گھنݨ واسطے آئے۔ عبداللہ حسین کوں آندا ݙٹھا ہے، بستر بیماری توں اٹھی کھڑا ہے، ادب دا سر جھکا کے آہدا، تکلیف کیوں کیتی ہئی، میکوں سݙیا؟ سید آہدا، تکلیف نہیں، میں تیݙا شکریہ ادا کرݨ آیا۔ میݙی ہر چہرے تے نگاہ، آہدا، میݙا کوئی شکریہ نہیں، میݙا ہکو مطالبہ ہے۔ سید آہدا، کیڑھا؟ رنے تے رو کے آہدا، وعدہ کر، جیویں گھنݨ سارے آئے ہو، ایویں پچاوݨ وی لڳے۔ سید آہدا، سارے ول ونڄو، اساں جیندا نہیں۔ میں ثواب سمجھ کے چہرے کھڑا ݙیہداں۔ تیݙا پتھر دا دل ہے، توں کنڈ کر۔ میݙی ذاکری دی شکر عالیہ سئیݨ دی قبر تے، تیݙے واسطے اوں سئیݨ کول پناں۔ ماتم والا مین اگر ہتھ ادا ݙنی، آہدے وت گھنݨ ہی او آوے جیڑھا کل پچاوے۔ حسین عالیہ دا ہتھ نپے، پچھو سید آہدا، کیا عباس دے ہتھاں تے رکھیس؟ ممبر دی قسم ہے، ماݨ ہین پر نس رکھا، اکبر دے ہتھاں تے نس رکھا۔ فرمیندن، سجاد میݙے قریب آ، سجاد قریب آئے، بھیݨ دا ہتھ سجاد دے ہتھ رکھ کے آہدا، تئیں نال بیمار دے آوݨا ہے، ایں واپس وی پہنچاوݨا ہے۔ او جݙاں پہنچسیں بھیݨ بازار دے وچ، ایں اٹھ توں آپ لہہ۔ آخر منگ گھنو حاجتاں۔ سید آہدے، سجاد توں گھن ونڄ، کل کوں پچاوݨا وی تئیں۔ آہدا، چاچا میں گھن وینداں، گھن میں وینداں۔ چاچا پچاوݨ وی میں آساں، پر چاچا وعدہ کر، جݙاں میں واپس گھن آساں، سنڄاݨ ویسیں۔ میݙی سئیݨ اجازت گھن کے ٹری۔ جیڑھا آہدا میں مجلس اچ وینداں، میکوں رووݨ نہیں آندا۔ سڄوں وی بھرا، کھٻوں وی بھرا، ایں ویلے دی قسم، ٹری وی ایں ویلے ہئی۔ میں آکھا، سڄوں وی بھرا، کھٻوں وی بھرا، سارے نال ودے ٹردن، غازی چار قدم پچھاں ودا ٹردا۔ جتھاں عالیہ قدم چاوے، غازی عمامے نال نشان مٹ۔ آہدا ودا، نوکر مر ونڄیا، تیݙی جتی وی واہ۔ امیر ہے جیندے منہ چوں ہائے نہیں نکلی۔ ہݨ ڈھیر ویݨ، ویرݨ میں ہکو پڑھساں، ہکو پڑھساں، انہاں دا ویہار ݙیکھساں، اے پہنچدے کے تک ہن، سݨ کتنا سہندن۔ چار قدم تے ڳئی، اڄاں حویلی توں ٻاہر نہیں ڳئی۔ عبداللہ بستر بیماری توں چھݨے، ایویں آئی جیویں جھک دو پاݨی آندے۔ چاچے ڄایا، روح نال اجازت نہیں ݙیندا، میں نہ ویندی۔ سید آہدے، روح نال اجازت ݙتی ہم۔ بی بی آہدی ہے، روندا کیوں ہے؟ سید آہدے، ویلے کوں روناں۔ بی بی آہدی ہے، کیڑھا ویلا؟ سید آہدے، کہیں دے آسرے تے پئی ویندی؟ آہدی ہے، بھراواں دے آسرے تے پئی ویندی ہاں۔ مٹی تے جھڑا ہے، منہ تے ماتم کر کے آہدا ہے، اڄ ویراں نال پئی ٹردی ہے، جݙاں ولسیں ویرݨ نا، ویراں دے بند دروازاں تے پئیاں بھیݨیں کھڑ کھڑ کے رو۔ بس بابا، بس۔ بس۔ امجد عباس خان بلوچ پڑھدے پئے ہن، فوراً بعد ملک پاکستان، ٹھیک، ملک پاکستان دے نامور مصائب خوان مولانا تقی عباس خان کیا